بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خوشک برای هجا السلام عليكم ورحمة الله وبركاته. ام هین فقه روجیه بوار بردوام دکن. ایرو ام بنرن مفطرات روجیه چنن. تشتی گروجیه خرات کن چنن. سيدات بخيراتي. خير خدلوا به رحمة خلدي باري وبه. سيدايم تشتي گروجي خرات كن. امير سروا بسكرن تسبيك وينا يكي الاكل والشرب عمدا. بله. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله. مفطرات الصيام. يعني تشتي جو روجيا إنسان خرات كتا جو الأكل والشرب عمدا. ام خازم معنا ويش تعريض. يعني خوارن وخوارنا بقصدين. قصدي. يعني مقصد دره دخوه یا ودخوه مقصد زانه بروجی دره خوارنه دخوه و ودخوه روجاوینا خرات بعضا. خوش فجري حتى مغربي. ها فجري حتى مغربي قالك وانا خوار لكن شو خوار يا وخوار روجاوینا خراب. يقول لا تقول وكل واشرب حتى يتبين لكم الخيط الابيض من الخيط الاسود من الفجر. من الفجر. بله سيدنا. سيدا قبلك انسان هات وخشبيلك. بله. وخوار يا وخوار مثلا. بله. رجاي خرات بوشي. يعني ايجو ناسي مشيت بيش. ناسي. ايجو خوش بير. تديد حد روجي بيشيد جارنا جي مرو خوش بير كهاي مروج مرو تنيه. اري هنك جاي خد غشيم نضرب بيد بي والله هاي مش متنا بو خد غشيم. ويتعلم نتا وسط. اري يعني ايجو حقيقة خوش بير كريه خوش بير كريه وشو خوار او رجاوي خرانابه يعني حساب كنغو او خدا سبحانه وتعالى دايدي صدقاك دايدي. بقول بيهم صلى الله عليه وسلم من نسي وهو صائم فاكل او شرب فليتم صومه فانما اطعمه الله وسقاه. وسقاه يعني خدا دايدي خارن بخارن بخدا داي بر رجا خدا دوام بكن. سيدا هذا دواء الجماع. بله. افشوا او جي رجي خلاتك؟ رجي خلاتك سيدا جماع يعني گويكي بروج بروج دنابينا فجري حتى مغربي حتى مغربي دوي زمني دوي فترة ده هر جنب بيرك أخوه. أبايا رجاوي خراب سيدا. سيدا أبتش سوي درتب مثلا. يعني جزاوي عقوباوي كفاراوي. أف قلكي جران سيدا. يكي جو بروج هر جنب بيرك أخوه دروجيد بروج هر جنب بيرك أخوه سي جزاء بالترتيب ويكيش فانا بكر. أول أول وكولاكي بكرو آزاد بكر. عتقو عتقي رقبة. تنا بوغ بيغا وك أنا كا تنيم. سيدا شيست روجي وروجي بقرا. والله زحمة. شيست روجي بدو هردي سيدا. بدو هردو متتابع. جو بينجي روجي بقرا وبفطر ويدي سافا قرش بيشيت بقرا. ايوه وقتي جو وقتي جو يكي جو خنقرش بو خدا جسبي حتى ايفاري افج برا جزائي. بله. سيدا قبل نقار بويجي. نقار بوينا شيست فقيري ويبخارن بكن. هر شيست فقيري بين مال خارنا شيست فقيري بدوانا او وي بيركي جرك في عذاب يجي ببين وي خارني تشيكو هر بدوا فقيرا. سيدا ويروجي قضاء جيب. طبعا ويروجي قضاء جيب. يعني بعد خلافي. خلافي. بله. سيدا جانا خرموتن ولا عم رواية بلوغين السبيكاواي. بله. يعني جي برسا احتلامات كن. بله. مدخل از به رابوم. بله. اقوا احتلام مرشيوية. بله. وقت انا بكل شيطان بكين. شيطان. ودور دكا رجام شار رجام خرات بخرناب. بله سيد. سيدا احتلام بالشف برو بروجي خرنابه. خرنابه. نعم. يعني متخازن يقولوا بدن خويا كرج خشكي خوي براي خره. بله. انه قبا احتلام برو بالشف رجي خرناب. رجي خرناب مطلقا بالشف جي احتلام بيرشب ياجي برو احتلام بيرشب مطلقا رجاوينا خرنابه. سيدا تشكي انسان تشن بعدين جي مثلا. بله. جي بول او جي ميزي مثلا جي المذي. المذي عند الشهوه وقت بيش او رجي خلات كي انا. سيدا او مذي نتيجه جارنا تفكير. جي انسان مذي نظر مثلا. نظر مثلا بري دسمي جابتشوك اف كيقولوا لزجه يعني هنكي جرانه تمام شفافه او يا نا روجي خراناك بس دسميج تكذا دسميج كذا لازم دسميج اخوان يعني حكم بولو بول او شي هي وثاني عاد الودي الودي تقول شن جران قبل راجين جانا بارني جران بك او جيت جزاك الله خيرا او جي خراناك نا روجي خراناك سيدا اساسيا برشاندن بله عمدا بله القيء عمدا بله يكي جو خفرشينا. Nego bê verşandin. Yekî got ew here meqsed xwe verşîne ew roja wî naxerat be. Ama yekî got nexweş bi jehrî bû û zora wî çû yanî ez bêjim. Ji ber xwe ji ber xwe ve û verşiya nav roja wî naxera nabe. Bes tişk bihewîn û tişt nere qirkavî. Tişt nere qirkavî tamam. A çare seyda el hicamê. Tabii hadisa Peygamber sallallahu aleyhi ve sellem el hacim vel mehcum. Belê. Xwe divê wir piçikî fasıl bikere. Hicama seyda mizanin ew ê got nav tişta wana wextê got xwînê jê dikişîne. Wextê got Peygamber sallallahu aleyhi ve sellem got el hacim vel mehcum her du diftirin ji ber ê mehcum ê got xwîn jê tê kişandin. Hacim ê got diçû xwîna wî dimişt berê bi devê xwe dimiştin xwîna wana belkî belkî dikişandin belkî diçû qirkawa belkî wilo ji ber wilo ew jî diftirî. Ama îro ro piştî got qedeh derketine wesailê hedîs derketine nema bi devê xwe dikişînin. Nema bi devê xwe dikişînin. Tamam cezakallahu xeyran. Ewana ev ê mehcûm diftire ama ê hacim ê fail naftire. Ê mef'ul bihî mehcûm ew diftire. Ê cismê Belê belê belê. Ew naftire. Belê. Ew diftire seyda. Ew diftire. Seyda a pênca dibe xuruc dem el heyd. Belê. Ew çawa? Yani xûna pîrekê got heydê bê dewra wê bê em dibêjin. Ew jî gerek xwe roja xwe bisekin û rojê nagir. Hek ew bi heger nîfas bi piştî wiladetê her du jî wê bisekinin rojî nagir. Eleyse iza hadat lem tusalli ve lem tasum yani. Belê, aynen. A şeşa seyda niyet el fitr. Belê. Niyet el fitr can bi yani yekî niyet kir ku sibê mesela esr zê biftir. Belê. Vaz bi rojî me suara xwe jî xwar sibê esr zê biftir. Belê. Ev çawa rojayî? Seyda ev roja wî na xerat be. Xerat be. Çima ji ber ruknekî ruknekî esasî ji rojiyê ji xwe me got du ruknê esasî ne. Xwe bigire ji mufatîrata tişkîna xwe duanê tê lê bîne. Evîna nêta xwe xera kir wextê got rukn xera bibe nêt xera bibe rojî jî xera. Welew nexware bijî. Welew nexware bijî. Yani yekî gorabûyî dibe ez ê bigirim heta esrê. Esrê ez ê biftirim. Ê xas te nêta xwe xera kir maniya xwe wekî tiftirî. Roja te xera dibe. A hefta seyda ridda xwe teala mewe û hazira musulmana kişa jê bihefzin inşallah. Ew ridde çawa seyda? Riddet seyda yekî got ji dîn derkev weliyaz billah. Yani her ser kufrê mesela ez dibêjim. Ji musulmatiyê derkev weliyaz billah amelê wî tev ihbat dibe tev diribe yani tiştek jê nema tê qebûl kirin ew jî roja wî jî xera dibe. Rola ayeta Qur'anê in eşrekte la yehbatan ameluk. Ameluk. Teda em gelkî şükrat edikin Xwedê ji te razî be. Sağ ol. Em şükra wê dikin gelê xwişk û birayê hêja. Wesselamu aleykum ve rahmetullahi ve berekatuh.